أرستا زينا TBS TV دحري بترجاجامي زغلطو أقاتيمو وزلو تساقطن حسرت فاينانسن كل جزء مشات ساعات خلته زم حلالفو مدب زينان ترخن كاب صباح جميرو تاتو كم زبل TBS أب زوز أو مجلس حب ኢትዮጵያ በሰንኪ ተደጋጋሚ ምቅያር ለውጥ አየርን መስግጭት ዝተአሳሰሩ ክሎላዋትን አብ መነባብሮ ስድራ ቤት ከቢድ ብዶ የጋጥም ከምዘሎ ተገልጹ ንነው ይሕዋን ጸንሐ ኩናት ሕድሕድ ሱዳን ደው ክብልን አብ ፍትሒ ማዕርነትን ድልዱል ትካላትን ዝተመስረተ መንግስቲ ከመስረት ጻውዒት ቀሪቡ سلام طنا بلي كبرات تخاتلتن ادمصن تبي تلفزيون كتدامصو صناخم علتاوي ارئست زينانا نيرونا بزرزر زينا خنمرحنا نخت كتاتولنا بخبر نعدم فلما ملختي اغلغلوت فنو تግራይ نابهم كنبل زلنالو محبر قطوام بوليتيكاو مدرخ فولي بهراو سانه زحتت انخوني يخيدلو نزي فولي بهراو سانه زحتت مدرخ زمطن بهراو سممع مالتون ناشونال كونسنس جن اير راين زلو بوحدو اتوم سلسته ገዘፍተ حيلታት ሓደ ብሄር ማለቱን ህዝባው ስልጣን ክሕዙ ዝነሓንሑ ፖለቲካው ውድባት ማዕገር ዘለዎ ማሕበረሰብ ፈጥሩ ዝቃለሱ ሲቪልን ሲቪክን ማሕበራት ከምኡውን በሓደ ይኹን በኻልእ መንገዲ ዕጥቂ ሒዞም ድሌቶም ወይ ድሌት መራሕቶም ተፈጽሙ ንዓያይዶም ዝብሉ ዘለው حيلታት ኣብ ባህር ዝመድረኽ ዘለዎ ናይ አጠማድ ምታፈላላይ ጥማም ተፈላላይ ጥራሕ ዘይኮነ ናይ ወፍር ተቃርኖ ንህዝብ ትግራይ ተወሳኺ ዋጋ ናብ ዘኽፍል ጫፍን ተወስዶ ይረአሎ ኣብ ባህሪ እቲ ዘለናዮ መድረኽ ዘሎ ናይ ረዳዳ ኣጋግን ከም እግርን ከበሮን ተበናጨረ ወፍርን እቲ ብሰንኪ ብልሽውናን ስንፍናን መራሕቲ በሓደ ገጽ ብሰርቶም ዝተንበርከኸ ህዝብ ትግራይ ንምፍጣር ተሊሞም ዝንቀሳቀሱ ጸላእቲ በኻሊ ገጽ ዝተፈጠረ ጽንታ ምዕልቦ ከይረክብ ካብ ምግባር ብተወሳኺ ዘቤታው ሓደሽቲ ናይ ተጻብኦ ብኹርታት ተፈጢሮም እቲ ንብሔራዊ ህላውኡ ንታሪኹ ንመሰሉን መንነታው ሕላገቱን ሰፍ ዘይብል ዋጋ ዝኸፈለ ህዝብ ትግራይ ببأس مرحتون نحن حليقاتون فحفح إلو كبتن أبز جبر فولي مدرخ نركب إذا ترازي كونس علم أب تنفس خلنا يكونات عودة أتيا كمن تأتي تقول له أبزلات له حيالات هاجرات نزلنا له زبا تغوز أتيران وج كبر دوبن كرحقة أبز جوايا له بزن بتن زخبابنا عدتاتن حازم حيلتاتن نكونات أب مول مدلاو أبزلوا له تجراجن كوبايا ماينا أفا أخت إخلنا خرساسي إنا أب تسايل زر زلوني حرام زكالسي نتي كابداس حزون زيت على حزبي قال أجوهنا ولد مخادو أي ترفن إذا فولي بحر زلوا فولي وفرزت قلب فولي ناي تاريخ قد أمن بقر أنتنا أساس لستي أم قدم كبل استجلسوا عند تابهير بوحدو أب كبدة عنقة تتسجم كونه كم زيلو وعلى الحدر انتيلو كفتروا أبز خيل تناسح خازي ملس حماق محبر سوا وكنتات بهراوس من معن تمساسالي الرداد أن كلو تثبيت فتاون سقعت سلعة يوزنا برا بزي معدال اتي أب الجدل توتفه الله وبهيرن حزبك كتف دبن مزبل زلو سقعت كيناتن دمبرس كبلهم زي كعلة نتخونتات بخميز بلا عيني تمتوا خمس زلو نمرد عريزة سجم أبزم سلسة عند تابهير زمدب قليل قصر زي بحال هيك حزبون أبيك أتقالي نايتز أو منفسن معنا ودبر بيت تسأميدو نبزك أتزلو دبر ندابو حسر لامبان انت نسنس مرأي بفلاي تخلا زلاتوي وتسفى سلام كرئي ذهنتو حزبي سبار اللي بخوينو له أبزا ساعات زيا كما جيرنا نهزب تقراي زمسل بايتون تكل زبل حتى يلن أبزا ساعات زيا كما جيرنا كلهم حيلتات ناب تقراي نمسوم زبل أجندا يلن أبزا ساعات زيا كما جيرنا منقستا وقلت انفتيرنا دمسنا تسمعي بترنا توقعين قبرو زبل ألب يلن زلع على بوليتيكا تجراي حزي حوكان موقعن ندبل عيخا نمسقع عن زجبر هرمرم كوينلو نايدك بيت زي مسمع معن زبيتو من نقعن حيلتات سفيح برد قلقتن دقاو حيلتات النخفه تخيدو عم تجراي قوانا كما قالوا زجبر حما امريت مهلاو مستعذبكا زعبا خايو حيلي كابزها نسكايو عدن استخل كايو سرعات النقيلو بغرصن تحستون مساسنكا اينو خونان ايتون كفنان ابزبل استدقدق دنقرنا تشخيلكا بسمين دوبن بسماين مدرن ابي غزا حزبخ حوك زند مسجبركا ززنقحن ززبلحنا طيركان طيركان ماخل حسابن فلطتن كخون زغبو زنبره ودابه اتا زلعاله تنتانو صحم الدغغام طرح زخونه سب كملو مسغبركا بدم دق حزب زمصا انصراو ناي سلام نفاس سبار ونبر كتكافل ابي قدم اتزامنك حزب زيت امن كوينكا مسترخبكا بايت عد تخيلكا كم تزبحل ابي بركو اب كروع منفس تامامن حزبي كقصلكا بمسرح علشان مصقعن ابي افافيت اندقتلتخان بدلتخان مستغنخا بز مخنيات دما من اسي زي بلا تግራይና ወለድካ ዝተመዛበለ መምላስ ሞ ይትረፍ ላዕላው ግዛአት ሙሓ
ሓስሞ ይትረፍ ሕዝውን ካልእ ጽንታ ክፍጠር ኣብ ዝኽእል ዓውዲ ጥፍኣት እናኹለድካ ኣብ ዝኾነ ጻትን ቅጽበትን ድንግጽ ኢልካ ናብ ነብስኻ ምምላስ ዶ ኣይከኣልን እዩ ኣቱም ሰባት ይኾነ መባል ዶ ኣይከኣልን እዩ በቲ ዝመጸናሉ መንገዲ ክንከይድ ኣይንኽእልን ዶ ይበሃልን እዩ መልሲ ዶ ይግበርን እዩ ፍሉይነት እቲ መድረኽ ተረዲእኻ ፍሉይ መስርሕ ንምትእትታው ዶ ኣይጉየይን እዩ ነዚ እዩ እምበኣር እዚ ፍሉይ ባህሪ ዘለዎ ፍሉይ ወፍሪ ዝጠልብ ፍሉይ ናይ ታሪክ ኣጋጣሚ እንተነኣሰ ሰለስቲኦም ኣካላት ታብሄር ማለት እውን ፖለቲካዊ ሓይልታት ሲቪላዊ ውዳበታትን ዝተዓጠቑ ሓይልታትን ከካብ ዝኸድዎ ርሕቀትን ሕምቀትን ተመሊሶም ብሄራዊ ስምምዕ ማለት እውን ናሽናል ኮንሰንስ ክፈጥሩ ኣፈላላያቶም ልዕሊ ህዝባዊ ህላዊ ስለዘይኸውን ኒሕደር ከቐምጡ ሕዚ እውን ከም ትማል ኣብ ምዕራያ ሓቋፊ ኣሳታፍን ዝሰርሕን ባይቶ ክርከቡ ንምሕፀን TBS TV ድሕሪ ብተደጋጋሚ ዝገለጾ ኣጋጢምዎ ዘሎ ጸቕጥን ሕጽረት ፋይናንስን ኩሉ ግዜ ምሸት ሰዓት 2 ዘመሓላልፎ መደብ ዜናን ተረኽን ካብ 5 ነሓሰ 2018 ዓ.ም ጀሚሩ ጠጠው ከም ዘብል TBS ኣብ ዘውፅኦ መግለፂ ሓቢሩ ብሰንኪ ኣብ ትግራይ ዝተፈጠረ ፖለቲካውን ጸጥታውን ኩነታት ሰብ ሃፍቲ ትካል ጋዜጠኛታትን ኣሰናዳትን ከምኡውን TBS ስፖንሰር ዝገበሩ ትካላትን ኣካላትን መጠነ ሰፊሕ ጸቕጥን ምፍርራሕን ተጻዊሮም TBS 2 ዓመት ሙሉእ ብሙያዊ ዓቕሚ ብቕዓትን ህዝባዊ ትብዓትን ኣብ ፈነወ ክጸንሕ ገይሮም እዮም ይኹን እምበር ኩሎም ጸቕጥታት ኸይዶም ፋይናንሻዊ መሕንቆ ብምውላዶም መቐለ ዝርከብ ስቱድዮ ዜና ንምዕጻው ዘገድድ ኩነታት ተፈጢሩ ኣሎ መግለፂ TBS ይቕጽል ኣብ ዓውዲ ሚድያን ኮሙኒኬሽን ትግራይን ፍሉይ ምዕራፍ ንምኽፋት ዓሊሙ ብሰለስተ ሰብ ሞያን ክልተ ሰብ ሃፍትን ተመስሪቱ ብርክት ዝበሉ ንምምሕያሽ ባህሊ ፕረስ ዓድና ዝሕለቑ ሰብ ሼር ዓሲሉ ኣብ ወርሒ ለካቲት 2016 ዓ.ም ናብ ኣየር ዝወፀ ትካልና TBS TV 2 ዓመትን ፈረቓን ብሞያዊ ብቕዓትን ህዝባዊ ትብዓትን ኣብ ዝተማልአ ትሕዝቶዊ ፈነወት ጸንሐ ውልቀ ናይ ሳተላይት ቴሌቪዥን እዩ 2 ዓመትን ፈረቓን ብዝተገደበ ዓቕምን ዝተለጠጠ ትልምን ብልዕል ወነ ሰሪሑ ዳርጋ ኣብ ነፍሲ ወከፍ ቤት ትግራዋይ ምእታው ዝኸኣለ TBS ወርቃዊ ዘይተሸራረፈት ምልእቲ ዘይተዳሉ ዲሞክራሲያዊት ምሕዋይ ጀመረት ልምዕቲ ትግራይ ንምፍጣር ለውጢ የድሊ ናይ ዝብል ደንበ ዝድመጽ ልሳን ኮይኑ ዘሊቑ እንተኾነ ኣብ ተለዋወጥን ደጀናን ኢልና ንኣምኖ ህዝብና ጆሆ ኣብ ዝሓዘን ፍሉይ ኩነትን ኣቲና ትካልና TBS ኣብ ቀረባ ሕሉፍ ብሰንኪ ሕጽረት ፋይናንስ ካብ ሳተላይት ናይ ሙራድ ሓደጋ አንጸላልይዎ ከም ዘሎ ብስሩዕ መግለፂ ሓቢርና መንባርና ይዝከር ሕዚ እውን እንተኾነ ዋላ እኳ ትሕቲ 2 ወርሒ ዝኸውን ኣብ ሳተላይት ክጸንሐሉ ዝኽእል ዝተኸፈለ ግዜ እንተሃለዎ እቲ ትካል ብዘላቕነት ኣብ ኣየር ክጸንሕ ዝኽእል ባይታ ግን ስለዘይ ተረኸበ ካብ ሳተላይት ካብ ናይ ሙራድ ሓደጋ ኣይድሓንን ኣብ ልዕሊ እዚ ኣብ ዝተዋደደ መሰረተ ልምዓትን ትካላዊ ቅርጽን ኮይኑ ዝሰርሕ ዝነበረ ኣብዚ ኣብ ከተማ መቐለ ዝርከብ ስቱድዮና ጉጅለናን ኣባላቱን ዕለታዊ ተደጋጋሚ ጸቕጥን መፍረራሕን ቀጻሊ ናይ ህይወት ስግኣትን ሓደጋታትን እናዓዘዝዎ ይኸዱ ምህላዎም ንግዚኡ ኩሉ ግዜ ምሸት ሰዓት 2 ዘሕልፎ መደብ ዜናን ተረኽን ካብ ሎሚ 5 ነሓሰ 2018 ዓ.ም ጀሚሩ ጠጠው ከብል ወሲኑ ኣሎ ተለዋጢ ስቱድዮ መጠሻ ሓድሽ ጉጅለን ኣማራጺ ናይ ፈነወ ቦታን ንምሕሳብን ሓሲብካ ንምትግባርን ድማ ብሰንኪ ኣብ ትግራይ ዝተፈጠረ ፖለቲካውን ጸጥታውን ኩነታት ሰብ ሃፍቲ ትካል ጋዜጠኛታት ኣሰናዳትን ከምኡውን ንTBS ስፖንሰር ዝገብሩ ትካላትን ኣካላትን መጠነ ሰፊሕ ጸቕጥን ምፍረራሕን ገጢምዎም ከም ውጽኢቱ ከዓ ፋይናንሳዊ ማሕነቆ ተወሊዱ እቲ ካልኣይ ኣማራጺ ማለት እውን ፕላን ቢ ተግባራዊ ምግባር ኣይተኸኣለን እዚ ብምዃኑ ተፈታዊ መደብ ዜናን ተረኽን ከምኡውን ግድን ስቱድዮ ዘድልዮም ቀሊል ቁጽሪ ዘይብሎም መደባት እቲ ትካል ተቋሪጾም ካብ ዝወጻእ ዘለው ትሕዝቶታት ግና ጋዜጠኛታትና ብዘለዎ ኮይኖም ብቐሊል ፕሮዳክሽን እናፍረዩ ናብ ፈነወ ከብቅዑ ውሳነ ተመሓላሊፉ ኣሎ TBS ነቲ ዓቕምን ገንዘብን ስልጣንን ዓቕምን ዘይብሉ ብንቡር መለክዕ እውን እዚ ክህልዎ ዘይኽእል ግን ኣብ ትግራይ ትኽክለኛን ጥዕና ዘለዎን ለውጢ ክመጽእ ዝጽዕርን ተልእኾውን ዘለዎ ኣገዳሲ ሓፋሽ መዛረቢ ሜዳ ነቲ ዝተዓፈነ ድምፂ ህዝቢ ዝእመን ልሳን ነቲ ኣብ ትግራይ ጉጉይ ገምጋም ዘለዎ ደጋዊ ኣካል ድማ ናይ ህዝቢ ቃልን ምስክርን ኮይኑ ኣብ ባሕሪ ፕረስ ክቃለስ ዝወጠኖ ፈተነ እቲ ትካል ካብ ዝሓደጋ ምዕጻው ወፂኡ ናብ ዘቕንዕ ስራሕን ዘላቐ ህላወን ክሰጋገር እትብህጎ እኳ እንተኾነ 85 ሚእታዊ ሰብ ሼር ግቡእ ብጽሒቶም ክኸፍሉ ዘኽእል ፖለቲካውን ጸጥታውን መድረኽ ብዘይምርካቡ ስፖንሰራት ተጋሂሎም ከቕርቡልና ዘኽእል ዕድል ብዘይምፍጣሩ እዚ ትካል ግዳይ እቲ ምሳኢኻ እንተዘይኮንካ ድማ ኣንጻር ኢኻ ዝብል ድሑር ባህልን ኮይኑ ይርከብ ብኻሊእ ቋንቋ ህዝባዊ ዕማምን ብሄራዊ ተልእኾን ሒዙ ዝተበገሰ ትካል ከም ብሌን ዓይንና ንሕልዎ ኤዲቶሪያል ፖሊሲና ብዝትንክፍ መንገድን ዝበለለይሞ ክምውለካ እናተባሃለን ክሰርሕ ይኽኣለን
ኣይከኣለን መዋድቁን ደጀኑን እውን እዚ ከም ዝበለ ተፈጥሮ ዘይብሉ እታገዳስ ሓፋሽ ኣገዳስ ሓፋሽ ብምዃኑ ኣብ ዘገዳስ ሓፋሽ ይኹን ከም ህዝቢ ዝተፈጠረ ኩለ መዳያዊ ጸገም ምፍንቃል ብረት ሓገዝ ፖለቲካን ኣጠቃላሊ ፖለቲካዊ ማሕበር ቁጠባውን ሕልኽላኽን ነቲ ዝከይህሉ ደው ኢሉ ዝሰርሕ ሓይሊ ተወሳኺ ዓቕሚ ሂብዎ እቲ ትካል ኣብ ጸገም ከኣቱ ተገዲዱ መደብ ዜና እንተረኽን ትካልና ብፍላይ ከም ማዕኸን ድማ ብሓፈሻ እቲ ካብ ስልጣን ዝሓዘ ሓይሊ ናብ ህዝቢ ዝንቁርቆር ናይ ሚድያን ኮሙኒኬሽን ዝመረተ ካይዳ ንምስባር ህዝብና ካልእ ኩርናዕ ናይ ነገራት ክርእንሕ ምሕጋዝ ራብዓይ ኣካል መንግስቲ ኮይኑ ንናይ ተሓታትነት ጉዳያት ብትኹረት ምፍታሽ ግደእሙን ከልቢ ደጎል ኮይኑ ረብሓ ዓድን ህዝብን ንምሕላው ቃርማ ኮይኑ ኣንጻር መጠጥ ደም ህዝቢ ብብረት ምኩሻሕ ድልድል ኮይኑ ኣብ መንጎ ህዝብን ሊቃንን ርክብ ክፍጠር እሞ ህዝቢ ዝሐሸ ነገር ኣብ ምምራጽ ዕድል ንምጥጣሕ ቀያሕት መስመር ብሄርን ህዝብን ንምሕላው ዝተጣየሸ ትካል ህልው ካብ ምሕላው ካብ ምግባር ዝርባሕ ሓይሊ ከም ጸላኣይ ክሪኦ ግድን ነይሩ በዚ ምክንያት ድማ ብግልጽን ብሕቡእን ኣብ ልዕሊ እቲ መንእሰይን ምሁራንን ናተይ ዝብልዎ ልሳን ደለይቲ ሰላም ለውጥን ዝኾነ አንደበት ኣኽበርቲ ሕግን ስርዓትን ብቃልሲ ሜዳ ክብርን መንነትን ህዝቢ ትግራይ ዝኾነ ትብኤስ መጠነ ሰፊሕ ዘመተ ተኻይዱ እዚ ድማ ብቐጥታ ንፋይናንሳዊ ምንጭታቱ ክወቅዕ ምክንያት ኮይኑ ኣብ መወዳእታ ትብኤስ ናይ ዝኾነ ሓይሊ ክኹሕል ወይ ከንቁር ስለ ዘይተፈጠረ ናይ ኩሎም ኣካላት ቁመና ክርዳእ ብዝደሊ ህዝቢ እናተፈቀረ ብኩሎም ሰብ ፖለቲካዊ ድሌት ኣካላት ድማ እናተጠርጠረ ኣብ ፋይናንሳዊ መንቀራቐር ከኣቱ ተገዲዱ በዚ ምክንያት ድማ ማናጅመንት ትብኤስ እዘን እቲ ትካል ኣብ ኣየር ክጸንሕ ዝገብራ ናይ ትሕቲ ክልተ ወርሒ ዕድል ጋዜጠኛታቱ ኣብ ዘለውዎ ኮይኖም ሰሪሖም ክሽፍንዎ እቲ ብፍሉይ ትኹረት ዝስራሕ መደብ ዜና እንተረኽን ግን ካብ ሎሚ 5 ነሓሰ 2018 ጀሚሩ ክቋረጽ ኣብ መደምደምታ በፂሕሎ ኣብ መደብ ዜናናን በኣካል ይኹን ብስልክ ወይ ብኻልእ መንገዲ ሓበሬታ ብምሃብ ምህራዊ ትንታነ ብምቕራብ ኣጠቃላሊ ድንፍዕ ዜናና ሓፍ ክብል ኣብ ምግባር ግደ ዝነበረኩም ኣካላትን ትካላትን እናመስገና ንንጹር ህዝባውን ምዕሩይ ቁመና ትብኤስ ኤዲቶሪያል ተኸቲልኩም ብሙሉእ ሞያዊ ናጽነትን እዚ ዝሃበኩም ረዚን ሓላፍነትን ዕለታዊ እናተማሃርኩም ትብኤስ ህዝቢ ከገልግል 2 ዓመትን ፈረቓን ዝተጋደልኩም ኣባላት ትብኤስ ብሓፈሻ ኣባላት ክፍልን ዜና እንተረኽን ድማ ብፍላይ ልዑል ሞሳ ይብጻሕኩም ማናጅመንት ትብኤስ 5 ነሓሰ 2018 ዓመተ ምህረት መቐለ ኣብ ዞባታት ምብራቕ ደቡብ ምብራቕን ደቡብን ካብቲ ልሙድ ንታሕቲ መጠን ዝናብ ከም ዝህሉ ተተንቢዩ እዚ ዝተገለጸ ኮሚሽን ኣመራርሓ ስጋት ሓደጋ ትግራይ ማእኸል ኣገልግሎት ሜትሮሎጂ ትግራይን መዳረግቲ ኣካላትን ብሓባር ብምዃን ካብ 5 ክሳብ 14 ነሓሰ ዝህሉ ትንበያ ዝናብ ኣመልኪቶም ኣብ ዘብጽዎ ሓበራዊ መብርሂ እዩ ዝናብ ሎሚ ዘበን ብዘለዎ ዘሰክፍ ኩነታት ሓረስታይ ግቡእ ክትትል ትንበያ ክገብርን ሰብ ሞያ ብዝህብዎ መምርሕን ክሰርሑን ጻውዒትና ነቕርብ ዝርዝር ኣለና ዝናብ ዝዓመት ብሰንኪ ኢሊኖ ተዛቢዑ ብሓደ ገጽ ፍጹም ሕጽረት ዝናብ ብሓደ ገጽ ድማ በረድን ዝናብን ዝሓወሶ ማይ ክህሉ ምክንያት ኮይነሎም ኣብ ግራውቲ ሓረስታይ ጸገም ይፍጠረሎ ሓደን ብማይ ካልእን ብዘይ ማይ ከም ዝበሃል ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ትግራይ ዝረአዩ ዘሎ በረድን ጠብ ዘይበለሉ ዝናብ ዝርከበሎም ከባቢታትን ትካልና ትብኤስ ኣብ ምድላው ዜናታቱን መደባቱን ብዝተፈላለዩ ኣገባባት እናጸውጸው ምምጽኡ ዝዝከር እዩ ሎሚ ብሰንኪትን ሓየለ ዝመጽእ ዘሎ ሓደጋ ኢሊኖ ወቅቲ ዝናብ ክኸውን ዝግብኦ ወርሓት ክረምቲ በንጻሩ ከቢድ ሕጽረት ዝናብ ኣብ ገሊኡ ከባቢታት ድማ ዓቐን ዝሓለፈ ዝናብን በረድን ብምስዓብ ኣብ መሬት ዝተዘርአ እኽሊ ክበርስ ምክንያት ኮይነሎም ኣብዚ እዋን 3 ዞባታት ትግራይ ብከቢድ ሕጽረት ዝናብ ተጠቂዐን ምህላወን ኣብ ዝግለጸሉ ዘሎ ግዜ ከም ውጽኢት ንምሓረስቶስ ኣብ ልዕሊ ጭንቅን ሻቅሎትን ይርከቡ ቀለብ ሰብን እንስሳን ሓደጋ ወዲኦም ይርከቡ እዚ ድማ ብዝተፈላለዩ ናይ ውሽጢ ዓድን ደገን ትካላት ሚድያ ጸብጻብ ይስርሐሉ ኣሎ ዓለም ለኻውን ሃገራውን ኣገልግሎት ሜትሮሎጂ ኣብ ትግራይ ሓዊሳው ዝተፈላለዩ ከባቢታት ኢትዮጵያ ብሰንኪ እዚ ልዑል ኤሊኖ ዝተባሃለ ብርቱዕ ኩነታት ኣየር ከቢድ ኩነታት ህይወት ደቂ ሰብ ከም ዘሎ ይዛረበሉ ኣብ ገለ ቦታታት ብሰንኪ ሕጽረት ዝናብ ከቢድ ድርቂ ከጋጥም እንከሎ ኣብ ካልእ ቦታታት ድማ ካብ ንውር ላዕሊ ዝናብ በረድን ውሕጅን ስዒቡ ኣብ ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብ ናይ ህይወትን ንብረትን ሓደጋ የስዕበሎም እዚ ማለት ብርክ ዝበሉ ከባቢታት ሎሚ ዓመት ዝናብ ዘንጊዑ ዝጅምረሉ ዝቆራረጸሉን ቀልጢፉ ድማ ዝወጸሉን ብሓፈሻ ትሕቲ ስሩዕ ዝናብ ስለ ዝህሉ ከጥቅዖም ምዃኑ ብዝተፈላለዩ ኣገባባት እናተገለጸ መጽኡ እዩ ናይዚ ካልእ ጫፍ ድማ ብሰንኪ ከቢድ ዝናብን በረድን ዝተዘርኡ ዝራእቲ ተገልቢጦም ከም እንደገና ናብ ምዝራእ ይቕየሩ ኣለዉ ኢሊኖ ድርቂ ዘርኢ ዘየብቁል ሓያል ዝናብ ድማ መልማዕ ጀሚሩ ዝነበረ ዝራእቲ ሓረስቶስ ንብዙሕ ዓመታት ዝዓርሉ ቆምቲ ተኽልታትን ሓዊሱ ብሓደ ግዜ ዝጥፍኣሉ ኩነታት ከም ዝኾነ ብዝተፈላለዩ ኣጋጣሚታት ይዝረበሎ ኣብ ዝሓለፈ ቀረባ ሰሙናት ወረዳታት ቀይሕ ተኽሊ ኣሕፈሮም ብዘት ዓዴት ሓይለን ካልኦትን ሓደጋ በረድን ውሕጅን በጽሑ ብሚድያና ሓዊሱ ብካልኦት መራኸብቲ ማዕኸናት እውን እናተቃልሐ ቀኒ እዩ
ኣብተነ ከቢድ ሓደጋ በረር ዝበፅሐን ከባብታት መንበራ ኣባይቲ ብሶላር ዝሰርሑ ዝተማይ ይኹን መስኖ ጉድኣት ዝበፅሓሉን በዚ ምክንያት ድማ ዝሰዓበ ምፍንቃል ሰባት ከም ዘሎ ኣብ ሰሙን ዝወፁ ዘለዉ ፀብፀባት የመላኽቱ ኣብ ዞባ ማእከል ትግራይ ወረዳ ቀይሕ ተኽሊ ሓደ ሰብ ብሰንኪ ውሕጅ ክመውት ከሎ ብኣሽሓት ዝቁፀሩ ወገናት ድማ ካብ መንበሪኦም ከም ዝተመዛበሉን እቲ በረድ እንስሳታት ከም ዝቐተለ ኣባይቲ ከም ዘዕነወ ኣብ ልዕሊ 1,000 ሄክታር ዝነበረ ዝራእቲ ከም ዘዕነወ ትካልና ዝረኸቦ ሓበሬታ የመላኽት በአንጻሩ ድማ ዝናብ ጠብ ዘይበለለን ከባብታት ከምኒ የጭላብር ገለ ኢሮብን ካልኦት ከባብታትን እቲ ዝተዘርአ ዝራእቲ ካልኣይ ተገምጢሉ ክዝራእን እንስሳታት ይስደዳ ይሞታን ከምኡውን እቲ ሕብረተሰብ ተርእታት ሓደጋ ጥሜት ከርኢ ምኽኣሉ ዘለውና ሓበሬታታት የመላኽቱ ናይዚ ኣካል ክረምትን ዝናብን ብዋናነት ዝምልከቶ ኣካላት ድማ ሰሙናዊ ትንበያታት ከውፅኡን ሓበሬታ ክፍንውን ንሕብረተሰብ ነዞም ሓበሬታታት እዚኦም ተጠቂሙ ኣብ ዝራእቲ ይኹን ኣብ ኣጠቃላሊ ሂወቱ ስራሕ ክሰርሕ ምሕፅንታታት ይቐርቡ ኣለዉ ሎሙን ከምቲ ልሙድ ካብ ናሓሰ 5 ክሳብ 14 ናሓሰ 2018 ዓ.ም ዝህሉ ዝናብ ትንበያ ኮሚሽን ኣመራርሓ ስጋት ሓደጋ ትግራይ ማእከል ኣገልግሎት ሜትሮሎጂ ትግራይን መዳርግቲ ኣካላትን ኮይኖም ብሓባር ፈንዮም ኣለዉ ካብ 5 ክሳብ 14 ናሓሰ 2018 ኣብ ትግራይ ዝህሉ ትንበያ ዝናብ ኣብ ዞባ ምዕራብ ኣብ ዝሓ ወረዳታት ዝለዓለ መጠን ዝናብ ክረኽባ ትፅቢት ዝግበር ኮይኑ ወረዳታት ወልቃይት ፀገዴ ማይጋባ ቆራሪት ካፍታ ሕሞራ ከተማ ዳንሻን ማይካድራን ካብ 10 ክሳብ 120 ሚሊ ሜትር ክረኽባ ከም ዝኽእላ እቲ ናይ ሜትሮሎጂ ትንበያ ኣመላኺቱ ብተመሳሳሊ መብዛሕትኡ ከባብታት ዞባ ሰሜን ምዕራብ ካብ ማእከላይ ክሳብ ልዑል መጠን ዝናብ ክረኽባ ትፅቢት ዝግበረለን እንትኸውን ወረዳታት ኣስገደ ጸለምቲ ጽምብላ ዛና ላዕላይ ጸለምቲ ላዕላይ ቆራሮን ታሕታይ ዲያቦን ታሕታይ ቆራሮን ካብ 60 ክሳብ 100 ሚሊ ሜትር ናይ ምርካብ ዕድል ከም ዘለዎን ተመላኺቱ ሓፈሻ ኣብቲ ዞባ ዝህሉ ዝርጋሕ ዝናብ ንምንቅስቓስ ሕርሻ ምቹው ኮይኑ ከም ዝቕጽል ናይ ሜትሮሎጂ ኣሃዛዊ መረዳእታ ይሕብር መብዛሕትኦም ወረዳታት ዞባ ማእከል ድማ ካብ ማእከላይ ክሳብ ልዑል መጠን ዝናብ ክረኽቡ ትፅቢት ዝግበር እንትኾን ኣብ ዝበዝሐ ወረዳታት ካብ 30 ሚሊ ሜትር ክሳብ 60 ሚሊ ሜትር መጠን ዝናብ ዘለዎ ዝናብ ክህልዎን ከም ዝኽእል እቲ ትንበያ ዘመላኽተ ኮይኑ ወረዳታት ሕፈሮም እምባሰነይቲ እንዳባጻሕማ ላዕላይ ማጨው ኣብ ርገለ ሓሓይለ እገላን ራማ ዓደር ባዕተን ድማ ካብ ዞባ ማእከል ትሑት መጠን ዝናብ ናይ ምርካብ ዕድል ከም ዘለዎን እቲ ትንበያ ኣመላኺቱ ብኣንጻሩ ዝበዝሑ ከባቢታት ዞባ ምብራቕ ደቡብ ምብራቕን ደቡብን ካብ ብጣዕሚ ዝተሓተ ክሳብ ውስን ማእከላይ መጠን ዘለዎ ማለት እውን 10 ክሳብ 40 ሚሊ ሜትር ናይ ምርካብ ዕድል ዘለዎም ኮይኑ ከም ኣፅቢ ሰውሓ ሳዕስዕ ጻዕዳ እምባ ኢሮብን ጽራዕ ወንበርታን ከምኡውን ወረዳታት ራያ ዓዘቦ ራያ ጨርጨርን ራያ ኣላማጣን ካብ ዞባ ደቡብ ድማ ትሕቲ 30 ሚሊ ሜትር ናይ ምርካብ ዕድል ክህልዎም ከም ዝኽእል ተተንብየሎ ብሓፈሻ ሰለስቲኡ ዞባታት ማለት እውን ምብራቕ ደቡብ ምብራቕን ደቡብን ካብቲ ልሙድን ታሕቲ መጠን ዝናብ ከም ዝህሉ ናይ ሜትሮሎጂ ትንበያ ዘመላኽት ኮይኑ እዚ ኣብ ኣቅርቦት ማይን ሓፈሻዊ ናይ ዝራእቲ ዕቤትን ዓርሱ ዝኻል ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል ተተንብየሎ ብምክንያት እቲ ተፈጢሩ ዘሎ ጠንካራ ኤሊኖ ኣብ ትግራይ ከጋጥም ዝኽእል ሓደጋ ሕጽረት ዝናብ ንምቕናስ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ዝተፈላለዩ ስራሕትና ተሰርሑ ከም ዘለው ዝፍለጥ ኮይኑ እዚ ሰሙናዊ ትንበያ እዚ ንጥፈታት ማእቶት ሕርሻ ንምክያድ ወሳኒ ሓበሬታ ስለ ዝኾነ ናብ ኩሉ ሓረስታይ ክበፅሕ ክግበርን በብብርኩ ዝርከቡ ኣመራርሓን በዓል ሞያን ድማ ነቲ የንጸላልዩ ዘሎ ሓደጋ ድርቂ ንምቕናስ ዝኽእል ዝምጥን መሪሕነትን ደገፍን ክዕርፍ ጻውዒት ቀሪቡ ክስርሑ ዝግብኦ ምክሪ ሓሳባት ድማ ዝናብ ጀሚርዎ ናብ ዘሎ ወረዳታት ቀልጢፈን ክዝረአ ምግባር ናይ ዘርኢ ወቅትና ገና እዩ ብዝብል ማዳዋት ተሓሰባ ምዝንጋዕ ከይፍጠር ልዑል ክትትል ምግባር ስነ ምህዳር መሰረት ዝገበረ ቀልጢፎም ዝባፅሑ ዝራእቲ ምዝራእ ዝተዳለወ ትልሚ anticipatory action and emergency preparedness ናብ ተግባራዊ ስራሕቲ ምስግጋር ዝነጠበት ማይ ናብ ረውሓ ንምውዓል ዝተዋደደ ናይ ማይ ምዕዋር ስራሕቲ ምስራሕ ካብ መፋሰሳት ማይ ኣሊኻ ናብ ግራት ምእታውን ኣብ ውሽጢ ግራት ክሰርግ ዓሞቕ ትዛላታት ምስራሕ ኣብ ቆላ ከባብታት ካብ ደጉዓ ዝወረዱ ውሕጅ ብማሽነሪ ዝተሓገዘ ብሕብረተሰብ ተሳትፎ እውን ዘለዎ ናብ ተሓራሳይ መሬት ኣሊኻ ናይ ምእታው ወረዳ ግብረ ሓይልን ቴክኒክ ኮሚቴን ኣብ ምቕናስ ሓደጋ ድርቂ ዝስርሑ ዘለዉ ስራሕቲ እናገምገመ ክመርሖም ምግባር እቶም ሎሚ ኣብ ዝወፀ ትንበያ ወፂኦም ዘለዉ ምክሪ ሓሳባት ገሊኦም እዮም በብሰሙኑ ዝወሃቡ ትንበያ ኩነታት ኣየር እናተኸታተልካ ሕብረተሰብ ክፈልጦን ክጥቀመሉን ሞያዊ ደገፍን ክትትል ምግባር ድማ ሓላፍነት ሰብ ሞያ ሚድያ እውን ምዃኑ ትካልና TBS ይኣምን ኢትዮጵያ ብሰንኪ ተደጋጋሚ ምቅያር ለውጥ ኣየርን ምስ ግጭት ዝተኣሳሰሩ ቅልውላዋትን ኣብ መነባብሮ ውሕስነት ምግብን ተጻዋርነት ስድራቤትን ከቢድ ብድሆ የጋጥም ምህላው ይግለጽ ኣሎ ውድብ ምግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ፋኦ ብ4 ናሓሰብ 2018 ዓመተ ምህረት ኣብ ዘውጾ ጸብጻብ እቲ ትጽቢት ዝግበረሉ ፍጻሜ ኤሊኒኖ ዘስዕቦ ሓደጋታት ንምቅላል ህጹጽ ስጉምቲ ክውሰድ ተሪር መጸዋዕታ ኣቕሪቡ ዝርዝር ኣለና ኣብ ኢትዮጵያ ዘጋጥም ዝነበረን ዘሎን ማሕበረ ቁጠባዊ ቅልውላዊ ይቕጽለሉ ዜጋታት ዓዶም ገዲፎም እንትኸዱን ኣደዳ ስቃይን ሞትን እንትኾንን ምራይ ልሙድ እናኾነ ምኻድ ንምራይ ኣብ ኢትዮጵያ ዘጋጥም ዘሎ ሓደጋ ሪኢኻ ዝፍርድ ኮይኑ ኣሎ ካብ ኣቶም ምክንያታት እቲ ሓደን ቀንድን ብፍላይ ኣብ ዝሕዚ እዋን ብሰንኪ
ተደጋጋሚ ምቅያር ለውጥ አየርን ምስ ግጭት ዝተኣሳሰሩ ሰብኣዊ ቅልውላዋትን ኢትዮጵያ በመናብሮ ዜጋታታ ኣብ ምርጋጽ ውሕስነት ምግብን ተጸዋርነት ስድራ ቤትን ከቢድ ብዶ የጋጥሞም ምህላው ይግለጽ ኣሎ። ተደጋጋሚ ድርቂ ዘይዛረቡ ሕጅ ዘይንቡር ዝርግሐ ዝናብን ምግህማስ መሬትን ኣፍራይነት ሕርሻ ኣዝዩ ክህስ ይገብር ብምህላው ግጭትን ዘይውሕስነት ድማ ኣዋሃባ ዕዳጋን መሰረታዊ ኣገልግሎትን ኣዝዩ ክዕንቀፍ ከም ዝኽኣለ ጸብጻባት የመላኽቱ። ውድብ ምግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ፋኦ ብ4 ነሓሰ 2018 ኣብ ዘውፅኦ ጸብጻብ እዚ ትጽቢት ዝግበረሉ ፍጻሜ ኤልኒኖ ዘስዕቦ ሓደጋታት ንምቅላል ህፁፅ ስጉምቲ ክውሰድ ኣትሪሩ ጸዊዑ። ብታሪክ ፍጻመታት ኤልኒኖ ንኣግባብ ዝናብ ብኢትዮጵያ ብከቢድ ኣባላሽዎ እዩ ዝበለፋው። ብተመሳሳሊ ኣብ ማእኸላይ ሰሜናዊ ምብራቕን ምብራቃውን ከባቢታት ሃገርና ኣብ እዋን ደረቕ ወቕቲ ማለት እውን ካብ ሰነ ክሳብ መስከረም ድርቂ ክቕፅል ክህሉ ከም ዝኽእል ኣመላኺቱ። ብኻልእ ወገን ድማ ካብ ወርሒ ጥቅምቲ ክሳብ ታሕሳስ ኣብ ቆላታት ደቡብን ደቡባዊ ምብራቕን ብርቱዕ ዝናብ ውሕጅን ክህሉ ትጽቢት ዝገበረ ውድብ ምግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ዝናብ ክረምቲ ቀንዲ ምንጪ ልዕሊ 70 ሚእታዊ ምህርቲ ኣካል እታ ሃገርን መነባብሮ ሚልዮናትን ስለ ዝኾነ እዚ ፍጻመ እዚ ንጽላት ሕርሻ ርኡይ ሓደጋ ዘስዕብ እዩ ክብል ገሊጹ። እቲ ማእኸላይ መጠን ዝናብን ልዑል ሙቐትን ምፍራስ ሓመድ ብምንቃጽ ምህርቲ ዝራእቲ ከጉድል ጥራይ ዘይኾነስ ምህላዊ ማይን መጓሰይን እውን ከጉድል እዩ ዝበለ እቲ ጸብጻብ እዚ ድማ ብልዕሊ ጥሪት ጸቕጢ ከስዕብን ብተወሳኺ ድማ ክመጽእ ዝኽእል ውሕጅ ንመሰረተ ልምዓትን መሬት ሕርሻን ዝያዳ ክጎድእ ብምዃኑ ነቲ ቅልውላው ከጋዶ እዩ ተባሂሉ። እዚ ውህደት ሓደጋታት ምህርቲ ዝራእትን ጥሪትን ብምንካይ ቀረብ ምግቢ ብምድኻምን ናብ ምምዝባል ምምራሕን ንጸገማት ውሕስነት ምግብን ሕጽረት ምግብን ሃገርና ክጋደድ ትጽቢት ይግበር። ብመሰረት ጸብጻብ ኮሚሽን ኣመራርሓ ስጋት ሓደጋ ኢትዮጵያ 163 ወረዳታት እታ ሃገር ንሓደጋ ተቓላዕቲ ምዃንን ተለልየን ኣለዋ ኢሉ። ኣብ 9.3 ሚልዮን ህዝቢ ዘለዎን 114 ወረዳታት ህጹጽ ናይ ምክልኻል ስጉምቲ ክውሰድ ውሳነ ከም ዝሃበን ካብ እዚኦም ኣብ ክልላት ዓፋር፣ ኣምሓራ፣ ሰሜን ሶማልን ትግራይን ዝርከባ 84 ወረዳታት ከከም ክብደት እትጸገም ብቐዳምነት ደረጃ ቀዳማይን ካልኣይን ተዋሂበን ኣለዋ። ዝምልከቶም ኣካላት እዋናውን ቁልጡፍን ናይ ምክልኻል ስጉምትታት እንተዘይወሲዶም ተቓላዕቲ ሓረስቶት ከቢድ ውሕስነት ምግብን ሰብኣዊ ቅልውላዋትን ከም ዘጋጥሞም እቲ ጸብጻብ ኣብርሂቡ። ስለዚ ምህርቲ ሕርሻ ንምድሓን ተጽዋርነት ስድራ ቤት ንምጥንኻርን ህይወት ዜጋታት ንምሕላውን ብኣጉ መጠንቀቕታ ስዒቡ ቁልጡፍ ስጉምቲ ምውሳድ ወሳኒ ምዃኑ ፋኦ ሓቢሩ። ሕዚ እውን ንየነዘን ዝረኣዩ ዘለው ናብ ተግባር ዝተሰጋገሩ ግጭታት ከይሃደ እንተቐጺሉን እቲ ዘሎ ክረምታዊ ኤልኒኖ እንታይ ዓይነት ሓደጋ ሒዙ ክመጽእ ከም ዝኽእልን ምግማቱ ዝኸብድ ኣይመስልን። ህዝቢ ትግራይ እቲ ብከቢድ ኩናት ዝበጽሖ በሰላኪ ሓዌ ዳግማይ ኣብ ልዕሊኡ ዝውላዕ ኩናት ጠጠው ክብል ከም ዝግባእ ተገሊጹ። ሕዚ ዝቀላቀል ዘሎ ነዳዲ ኩናትን ዝነበሩን ዘለውን ዓበይቲ ሕቶታት ህዝቢ ትግራይ ኣይፈትሑን እኳ ዳስ እኮ መፍትሒ ጸገም ትግራይ ልዝብን ዕርቅን ምዃኑ ዝገለጸ ፕሮፌሰር ግላውዴስ ኣራያ እዩ። እቲ ፕሮፌሰር ምስ ሮማናት ኦንላይን ኣብ ዝነበሮ ጻንሒት ቶክሲ እንድሕር ቀጺሉ ዝኾነ ዝረብሕ ሓይሊ የለን ጥራይ ዘይኾነስ ትግራይን ከም ተጋሩን ብቐጻሊ ክንጉዳእ ዝገብር እዩ ዝበለ ኮይኑ ሕዚ ዘሎ ኩነታት ከቢድ ስክፍታ ዝፈጥር እዩ ኢሉ ከም ህዝቢ ዘዋፀና ሓድነትና ምስጣምን ትግራይ ምቕዳምን እዩ ዝብል ለበዋ ፕሮፌሰር ግላውዴስ ከም ዝስዕብ ቀርብ እዩ። ሰማዕናዮ ቀረባ ግዜ ኩሕኩሕ ከም ዝነበረ ፍሉጥ እዩ። ግን ኣብ ተባልሐ ኩናት ተኸይዱ ግን ዝጥፋኣቱ ዓብዪ ይኸውን። ብኽልቲኡ ወገን ዝብልዎ ነገራት ዘይኮነት ፕሮፓጋንዳ ተኹስ እንድሕር ቀፂሉ ማንም ጉጅለ ዝጥቀም የለን። ማንም ህዝቢ ትግራይ ግን ዓብዪ ኪሳራ ክበፅሖ እዩ ብናተይ ርእይቶ። ኣብ ታሪክ ትግራይ ድማ ተሰሚዑ ዘይፈልጥ እቲ ኩናት ድሕር ቀፂሉ ኣብ መንጎ ክልተ ተጋሩ ይኸውን። ምክንያቱ በዚ TDF ይብሉ TPF ይብሉ። ስለዚ ክልቲኦም ተጋሩ እዮም። ብድሕሪት ኮይኑ ነዋፍር ካልእ ኣካል ክህሉ ክእል እዩ ናይ ፌደራል መንግስቲ ኹን ገለኹን። ግን ተሰሚዑ ዘይፈልጥ ኣብ ታሪክና እኮ እዩ። ትግራይ ሓደ ኮይኑ እዩ ብታሪክ ዝገጠመ ብኣሉላ ዮሃንስ ተመስከረ እዩ ብታሪክ ቀደም እውን ዓጌቶም ዝሓዘዎም ነቶም ፀላእትን ኣይደገ ሓደ ስለ ዝኾነ እዩ። ሕጂ ግን ክልተ ደንበ እዩ ዝረአ ዘሎ። ኣነ እሱ የቕሩብ ኣሰኪፍኒ ዘሎ ብጣዕሚ ክልተ ደንበ ናይ ተጋሩ። ስለዚ እቲ ጉድኣት ኣብ ክልቲኦም ይኸውን። እቲ መጨረሻ ዕዳ ዝኸፍል ከዓ ህዝቢ ትግራይ እዩ። ህዝቢ ትግራይ እዩ። ምክንያቱ
كابت نورك وحاف كيبلة توصلوا حاوي هنا أبكنا مخيط زلنا لذا أنا بتعامل تحساسي مني زلقن كم حصلت أن تقربوا زلي طلعوا تي سوشيال ميديا وحنس أي كاتاتلومو بتعامل قج إذا متص زرباتات يوم زربوا دقفتنا حوحات الله دقفتنا ناي 4 كيلو زلو تقارو له نناتهم يوم زربوا نناتهم يوم دقفوا مملسهم يقهروا تنقر واحد هذا بقى عم تقرم نقر كوي أبت حبرة سب ناس تقدم سبت تبع أساس عرقين نيرو يعرق بتكهنات يقولوا إيش ما قال لقونو نتشأم يعرقوها حجي عرقي عند زميلت نحنا تقرأوهاي ولا بدأ أسفر عن زلوري عند زلقو دارجا 50 تايد بهالناي صوتها عشوا تيفوزا زولوهم هم يخوين زل حجي توم هو حد زرقفو أبت تجبر ناي شررينا كينات حزب التسراويت ناي مكلاكي خمسة حلقة الفيديو زلوا بقدر زلوا جانينهم يقربوه توم هذه إثيوبيا زلوا تجارز زرقفو بحوحات وجان بزح وجودات كم زمان سنديهم حيل ملو هم تفعت هذا كله خريج خلقه بطعمي عناوي بطعمي نابعرق زمس كونتات انكوان اي تريين دا كويننا انا تقارو اجانا زعد اللي ستقيمه نايت دقافي نايت صلاة زي كونسي زم كل التحايلات كميلهم عرقوا كميلهم ناب لزبين يمرسوا كميلهم بزرباي فتحوا تقون صممقوم زلو إذا أخذنا بالكون بقى علنا سلازي تم عد زلهم يكونوا بداسفرا زلنا نكون تم تقاوم تحايلات زبهالو يكونوا بيت كهنة يكونوا شماغلا يكونوا تأكيبهم نعرق كوميتي خط أيشلو بحار تعرقوا لما قد يفتروا ما هو مخاطر زخوينات زنتوالحو تفاعتوا بتعام بروحهم وأول تطفى حدا حيلي لكي مكا اختف سلازي أنا أيواتسانيو من يتك من يخسب زبها النجار نسو فروتي ما تعرفش عايز خسر جن حزب تجراي ዝኾነ ዓይነት ዘይፍትሓውነት ብሄራዊ መርገጽነትን ህዝባዊ በደልን ንዘላለም ሓቅ ኮይኑን ተቐባልነት ረኺቡን ዝነብር እኳ እንተዘይኾነ ነዚ ንምምካት ዝግበሮ ወፍሪ ግን ፈለማን ቅድሚ ኩሉን ውሽጣዊ ጉዳያትካ ኣብ ምምዕርራይን ቁመና ብሄር ኣብ ምድልዳልን ክምስረት ከም ዝግባእ ይግለጽ ሊቃን ፖለቲካን ጸጥታን እናኻፋፈልካ መንእሰይ ዓዲ ብቐጻልነት እናበተንካ ምስ መደራድርትካ ብህልኽን ዝተወጠረ ጎነፅን ኣቲኻ ማሕበረ ቁጠባውን ፖለቲካዊ መድረኽ ዓዲ ክቃድር ጌርካ ዝግበር ናይ ጸገም ዓዲ ናይ ምእላይ መንቅስቃስ ዝነበረካ እውን ዝሕድግ ምዃኑ ዝገልጽ ሓተታት ኢቢኤስ ከም ዝስዕብ ቀርብ እዩ ደው ካብ ዝበልካዮም ቅጻል ብዘበናዊ ቤት ጸመመት ዝባን ውቤ እናበለ ይነብር ዝብል ምስላ ተጋሩ ሕዚ ምስ ዘሎ ፖለቲካዊ መድረኽ ትግራይ ኣዕርዩ መሳሰል ኣዕርዩ ይዳረግ እቲ ምስላ ብሓደ ወገን ህዝቢ ትግራይ ኣብ ዝባን ጨካን ስርዓት ዘለዎ ፍትሓዊ መርገጺ ብኻልእ ወገን ድማ በብመኣሉ ዘጋጥምዎ ዓንቅታት ንምብዳህ ዝኸዶ ርሕቀት ካብ ምምልኻቱ ብተወሳኺ ክሰምዕ ድልው ንዝኾነ ክመሃር ሽውሃት ንዘለዎ ኩሉ ዘሕልፎ መልእኽቲ ሰነዳት ሚዛን ብራናታት እዩ ስፍሓት ልምዓት ብቕዓት እቲ ብዘበናዊ ቤት ጸመመስ ዝባን ውቤ እናበለ ይነብር ዝብል ምስላ እከበቢልካ ንምርዳእ ህዝቢ ትግራይ ኣብዛ ዕለት ኣብዛ ሰዓት ኣብዛ ቅጽበት ኣትይዎ ዘሎ መንቀርቀር ብኣብነት ንምርኣይን ምቕማጥ ኣድላይ ኮይኑ ንረኽቦ قرب ندحريت ملسيلكا أبزع على زر أزلو معت أبزع ساعة زخبب زلو سجات أبزع قصب زيا زسمع زلو موتات وزته استفدت أرلو محبرة وبوليتيكا وتاريخا وبايتا مفتاش نتزانتا مولو نتمسلاون قبولي قبرو اتوانا نجرو مس عالم دو تخيد ويس أميمكا أبز نبركا يدوي الكات زلق زبليو نسخا كم دليتكا كتنبر كتمرت تقل كم زمرت كايو كايدان من قدن كتسقم تقل ولا أبزل خايو سقمي كدقدق تقل أبزبن وبيدوي الكا منبر ملك عن لك عن يكتبل تقل
تخيل يخون بر عالم جوزاء كبمقص عدوي تبلن مسبوبة خونه وبي مزت ممو كتشكل أي تخيلن عالم أبناء بعلى زنك تفترة خونه أبمو هوار قلبت صحي التشكركر نسخالت الكادك إسكا أنت صنح خيا كابزبت حتو معلتين ورحنا مايكرو سكند كتقوت تاي تخيلن وبيزت ممو أيولا زي تحل عالم نات كادو تايخون عوتا ولا زجد سايكونن يقداس نسخادو أبزبل كالو جزء أتوم زخالو جويهم ويا زي كالو تساليهم حديقهم مخاخيدهم يوم شو عن السخا كابدك أسكات برابيركا كابزبونه وبي زج مرزان تخانة تحدش زان تفتيرة زرقت عالم زدمس أي خونن بحرنا اتحفاش زبنا سنكنا ويانا يحبونا عدنا قوتات عدنا نسوا أبيك نعمت كلنا زبل بتمج أسنة بواي يا سبرهز تدرف درفي نادرف كانت حنساب تحنبيبا زبنا زسجرت عالم كتب برابر عجج انت بلكا نبع على خام قالح كب أخرانا تجراي مليس كاتسم عنبر عالم مسخيلان زت عمن كاب عالم استردوا دك تجراي استدمت تاريخ وزيمة نتموائل تقيمو أيو وشعو سدسات تبيل حليفو إيو أيو وشعو أسوعات تباهيلو زكا على قد لجيرو خيدو إيو أبتوان دويلو استرفجن حز شح عويلو انت تزاربه بزبنا وبيت أمامس زبان وين نابلين نبر كبها انت زي كونو ترجم أي كلون عالمكم إيو تجرا تجراي حبو سنيقو عتقي كابس العتنتيقو تأمر كم سرحة بزجرم زيبان قط مستقلت قالو زبن ورق أو أكل تاريخ هزب نسلم مخانو حدا كل التاني كلون شعو تجرا تجراي جواتات عدو دجن جيرو شق مسيلهم أبستربوا قط تتشخيلو مسرح سريحهم أبستسلفوا أقربات تلحسيسو سب أبز مسلودون قلاتات أكاوحن عدو أدبيو عجق ناولو قبل علز مسوس ألاقتو عمبر راس ريحو الجمنا أتوا مريت تجراي نايز أمامو زي مخانه أريو مستنكر سريحو أزي بتاريخ أن تزن توازن برن تولدن زي رسعو حق أيو عقداسنة مقنع معتب كنوجنة مخان حيزنا كابه تجراي وصينا تمساسال زانتان مرأي كنفتن شوكفيرا أبها جرات لاتين أمريكا نتزاور صرحو قد لاو تأمرات فلفل حيلو أبزبن وبي زي مترافو يو تأمرت فيدل كاسترون شوكفيران أبكوا زجنات أفهم عوتات كان دمسترو أبزبن وبي زي مشكاليو بتبعات وينون بتمكرون بعلو أعبيون مسناشعو لعل حيالان زجت أما تجرلاي هوتشمينين فيتناموين بصوتون اتبقى ما 8 كيلومترات أبصرحو وجودا قدي كوتشي كم متجلا إن تشلخلخون كم تمن بخبرهم إن تسحبون سرحوه استخوحله ويان هزبك عند طبوا عبزبون وبي زي متراقيو هوتشمين بصوتون نتن عبيت هاجرات فرنساين أمريكان ببترا ليش زبلوا بالحد كم مدري تفترن كاب سماية ورورن انتايدا بزبنا وبيز أمامس زبان وبين نابلين برزبل بسلا زي ملكاتهم مخانو وتفتروا كون بقول النت ناي مخانو وفي منفسيو أي حسراوي تراشة بجوزيف ستالين فيلد مارشال زوكوفن ناتمرحة متكا أبتمنيلو أبستراغاراغا برد ستالين جراندن لينين جراندن عريدو مول مبراق أوروبا وريرون أقاريتون نزمت أنا جرمن ورار سراوي زقبرلو بالحاتن جننتن أب عليهم كم استرأيو أجرمتن أيدك سوات نايكونا تاريخات تحدأيو أتوم استعوت عوتم أبزبن وبيزي مسمامهم يو وليدوغو كومينيست حيلتا تشاينا بقى بومبر ودبوم معاو زاديجن كل أجممون قبل أجم نموت أزخد ورحقة كم زلون تلو بتحدش قد كينات ناتمرحو زنسحبلو لونغ مارش ناتبهل الصواع نمسمعو زخبد قعزو إن مهارو عدي بزبنا وبيز أمامس زبان وبين نابلي نبر أب زبل مريحنة انتزي وديقة زهلوت أجازة رد خوينون رخبو نابانا انتمت عبربا ورع انت كسن كوينكا مشت بناي ما قدم ميت نايزي لقعتو مكرو نامعوكا ناي تسومي كنت أواوي ياسبرها قطمي بناي بعل قبرت عديق جران ناي نبعل القابرهن ودخب بدن زمناو مسارحتات موزيكات النحوسكا بحرنا اتحفاش بنا سنكنا ويانا يحبونا عردنا قوتات عدنا نسوا أبك نعمت كلنا ناتوهالن تدرف عتقخا كاب طلعت خامنزيخا عوت من مزقاب كم زكال زطرات رينا برن مسلا زبن وبيز الراخ ولا حد فتلون أيبلون مخنياتو تقاللاي تقوان عنقاتو عنقات كخونن مالتون ريالستيك سلازنبره اتمو فيا تقالل تقراي تقوان ببغزي بورق أو قلم تصحيفو اب تاريخ زقمت ولدتات جنا بياتا زمك حل جغنتات فصيموم يوم جن زحقي نتقوان اب تقوان سرح مسح حلفه ناي تاريخ فايدة رحيزو زترف حق ايو از ناي تاريخ فايدة زلو حق ازي نلومي كم مفلم من مزازم من وفراتات كاغيركا محساب ينبر بزبنا وبيز اممس زبان وبين نابلي نبر زبل مسلا تغباراو قرصا اكال حيزو انرخبو لو التاريخ تغير ايو حز عالم تلويط ايو لو التكنولوجيا عينفتيتو قبل العقم تفطرون سبات يعمص يجمرلو حزي نعلاماتات عبيطو نجغننت غبيطو درع خونه تبع قدم طبنجا مووط واطو دويلو كلتا غزي كحسب ابز غبالو برك بصيح
سرحنا لنا إذا زبان بحصيرو حزي أبزا قصبت بزلك عقم انت المنبر بناي تمال بركن قلبتن التوصع عقب كم زي اللقيو زمهر بزبنا وبيت أمامس زبان وبين نابلي نبر زبل مسلا حزي وبيه كم زي اللقيو زمهر قدمكو اتاشعون عبي عدز نبرت أمريكا ببريزيدنت هاري تورمان ناتمرحت كاب حدشحن شعات ميتن سوسان حموشتن اسكاب حدشحن شعات ميتن سو عن سلسلة عامة مرت فرنجي عبيتنا مزكايدوتن بسعر الزازمتون كوينات لعل حموشتن ميتن 4 شح وتادرات تسليفة لعل 58 شحن كل تميتن سو عن 9 وتادرات هذا سواء انتخون اتانا المزبن ببريزيدنت دونالد ترامب تمرح أمريكا جنا مراحي حجر لاتين أمريكاوي فنزويلا زخنا نيكولاس مادورن بعلت بيتون كاراكاس كابزر كبيت منقستم أنت قلتيلو ناب حلفز فتوى كتمو فلوريدا بقبلو دما أب نيويورك نابزر كبيت مأسرتي بروكلين وسيدو نمثقف داد ولا نا أحد أمريكاوي وتادر مسواتي أيت أيقون أمريكا بزبن وبي أيت أمامت بزبان دجات وبي ونايبلت عنك أتكون النتايو نسوخت كون جيروا إذا حق إن كلاي نفنزويلا يسرح مالتسي نمادرون فلورنسن هز فنزويلا بحري كابتشوفيز جميرو استقطع ويانا حبو مادرون سنكي بخون كريت تسرح حصر بيت منقستو عردوك خونوو أي ترأين إذا سرحت نمفتام أبحر المريتن أمريكا أبستقرت ساند موديل من المماد إتها بعلم زعات أقطم أطورات كونه بعبيتا تودادار زي بالله هدوء دسيت زمسلة مركب جيرارد فورد كابع عماز نبرت اللي جام فلوريدا حقر فنزويلا نبت كافل لهم وشمت بحرتات متقع طرح أخل نيرو كابت جيف مركب جيرارد فورد زلا على هليكوبترات درون استراقاق نفرتن مسائلاتن كرز بتسناي تقصب بالحاتن عقل زت حس تكنولوجين تعاطيقون كوماندتات يوم كاب كاراكاس بدقوسا تتصاوتوا لا سرحيت أمريكا أب فنزويلا طرح زي كونه نعلم ون برك أو سرحيت كوين يزحلفه أبز قط من أجرام سرحيتن اتبحر استبها لحفاش كونه عتقنا كابس العين استبها لجرحهم ما يترف كفتو تهاجرا تشاينا راشان تعدجا أسوار نمادرون أيد حنون إن كل كاب جرويت عدتها زمتسو تأمن تحلوان سبيت مادرون أيد حنون إذا فنزويلا زحلو سواتن نواتن كلهم أبي جزع عدهم انتهي كجبر كم زحدر السمعوه بسبر زينا أنا أمريكا ميديا تاتيو لو متاريخ تغير يو لو عالم تلويت يو أبور انت كزن بستمهار كايو تادرا وساينس يكون بوليتيكا وطب مو يترف تعم قطمي سنكنا ويانا حبونا بزا سمع خالو جزي مو يترف قدا قد تشفينكا أبقوتات عدخا عريتخا دويلكا خطقتر مو يترف ولا كم برشاوان نا إني زبن تاريخ تشكيمكا إيران زبهال عبيش من كبير جرما موجسن مسفلت عدلهم مرحتي إننا مرحوخا أب عالم بساينس تكنولوجين زمت أقوق قصرن سفرن زي بلهم مسائلات كم حشوا ببوتو زبتنا درونات أفريقيا علم زتف يورانيوم الناقولخا نام نيوكلير يصقع اللخون تبلكاون مجات امتخان تجات أمول جزين أنت زي تصبيكا مش زي مسأم الدخات أمريكا مش زي منزخا أنت تفاتيتكا كم إيران مرحتخا تقدقد سبتسفا ساينساويان تبوانياتخا تقبت وتدرا وقاقوخا تعبت موكم إيران نزبنات كاب زبن عند أي تجميرو زت رخاي حيل بحرخا أبسمونات بمليونات وصيخا زهانس كاي حيل أير أبي معلتات عنيو هزبخا كابل أف مدحان أبيكا متقواس تراح كم عوتنا بتقصر له شمر الكمنات أتو إيران بوسن ملكعو أبزبن وبي سميمة بزبان دجات وبي كتبلية تسميعة لو متاريخ سلس تغيره لو معلم سلس تلوته إيران مراحئة أيات لحاويسو زخلو عنواتن انت بزحا أمريكا موت أصابعت زقصر وتهدراتا كم تأمر تقصر الله عنك كون النت أنت تعنق سبكا كوريو نزب خاموت أي تلمامدن حق أيو اتهم قدم سبب نقيحهم زتفترو كي انت تقارل تتقراي بحرنا اتحفاش زبنان تبلو ناي تاريخ منكر آخر اتوتصع عبزحا نقيحو زكالس نايدر بربحا قداما وحاجة زي كون انت سفانا وسانا نطبي وشت أو قالسنا نحفاش حقيزنا كم أون تدقيفنا كن معبل كن قسقس كن عقوتنا إيلوم نيروم إذا ناي تاريخ منكر آخر زخونا حفاش زبحيسكا نايدر بربحا زكالسن كاب قداماوي حاجة تلاقيقو كمعبلن وسانا نطبنا يقالس وشت أو قالس مخاندو ترديو حادنتو خط أناخر زبن بستلوت أوزري مسجزي كجسجس مبر أب ديما ماروان أسرقان أب تكزن ورعن أب راند جنان بستمهار كايو أب مربن ساحلن بزس أمد كايو بنيحن حبون بقمت أنا مع أنتان زي السعر كينات زي الترعوت كم زي الله كاب إيران أنت ريحي أكادما كاب بعل خاملتون تمالي كاب زخفل كايو مسوات زرخب كايو ترفن مجبات إدلي إذا مجبار أنت زي كيلكا بزبنا وبيز أمامس زبان وبين
እናበለ ينبر زبل مسلا بلكع نفس خاص تسرح مجلس يزخون لومي تاريخ تغير ايو لوم عالم تلويت ايو على ما خا معول محبرسه مفتار دحننته وحز خونه ولدم هناص انت خوينو على ما خا زيغاتاتا زخرع لعدي تماهيرون تخبيرون زنبر تولد مفتار انت خوينو نزبن زمطن مريحነት نخلم دقو حقيفو كم صلال دعرو زصلل منግስቲ مفتار انت خوينو علامخا بزبيلكا قم ነገር مسرح انت خوينو تلوخا زخونه يكون منقسقاس ካብ ዘበን ወይ ማለት እውን ደው ካብ ዝበልካዮ ክጅምር ዝመከረ ይኮነን ልዕሊ ኩሉ ድማ ቅድመ ሓዘ መባልካ ቅድመ ጸማምነት ካና ዓለም ምንጋርካ ቅድመ ዝባን ደጃት ውቤ መባልካ ዕንቃት ክውንነት ክትዕነቕ ምጽቡጥ መድረኽ ምትዕራቕ ይደሊ እዝን ምግባር መን ኮይንካ ዝብል ሕቶ ምምላስ ይደሊ እቲ ዝዓበየ መንነት ካን ዝኸበረ ስምካን እቲ ምስ ደቂ ብሄርካ ብምርዳእን ብምዝታይን እትፈጥሮ ማዕበል ዘየናግዖ መንግስትነት እዩ እንተ እትህሉ መድረኽ ትግራይ ግን ህዝቢ ዝሓልፎ ዘሎ መዓትን ደጃት ውቤ ኣብ ሓደ ዘበን ተፈጢሩ ዝጠፍእ ሰብ ዘይምዃኑ كرد لحزب الزلو أيوز مسل سلام لتجري زينا وصاي جزائر دارفور ميني أركو نوح وانسان حكينات حد السودان دو كبلن أب فتحي معرنة دول تكالات زت مسرة منجستي كمسرة صويعو ميناوي أب فيسبوك جزء أب زرقو حصحف حزب السودان ترى زي فلت كسران هلكتي وتن من مزبال شجرنا جات إموي بمبال مرحتو تاجر حلف جيجاتات كاب مدقام قطبو حساسيبو أب السودان أب حنا مفداي كاب على سلطان مدلاين استمسرت بوليتيكا وسرعات كهلو كم زيولو ميناوي وسيوخو جالسو ميناوي بتوسخ أجداس نتناس أنا فردا أكال كلون سب سلطان بمسرت حق خواسون أب قدم حزبك حتى كم زلوا من جالسو تجزا دارفور خو أبزي وانزي أب السودان زكاد نهلو الناس جبر كينات نقالسن مخانو مساعد السودان زيجنة ديمقراطية ومتقلات قدامنت كوحابو كم زلوا جالسو لوبمي أب مريح نزلهم كلهم السودان أب داق مهنسات ومفراس بستوصاواتكم مترا بتاريخ كتمزونون كتحتتنيهم قبل ميناوي جالسو أمريكا أبو كولومبيا دحر زقاتمه عناوي من قطقات مدري 15.5 مليون دولار هزوز حاجز كتهب قال كم زعتوت تغليصو منستر قدات وصاي أمريكا دحرتي بوحدو 111 زقتله 7.4 ريكتر زعقون من قطقات مدري نمسللي مغبن مكلخال نزخون ገንዘብ كم زمدبه لاو غيرو دحرتي ابوزح زبوتات كولومبيا زقاتمه عناوي من قطقات مدري ممحدار ترامب نهوص معقوبي مغبي مكلخال من قطقات مريت نمغمغام 15.5 مليون دولار يمدبالو قبل منستر قدات وصاي أمريكا أب مربب حابريتو أب زوص مجلس حبيرو بس حزب كولومبيا بصولت دويلنا نبريزيدنت أبيلاردو سبريلا منغستون أب بايتان زولو دليتات أب زغمغملو وان محجاز دلواتي نايلو داساس جيولوجي أمريكا كم زحبرو تمن قطقات مدري أب كبابي سان هوسي ديل بالمار أب زوبا تشوكو أستات 400 كيلومتر نمعراب كابروسا كتما كولومبيا بوغوتا أب 170 كيلومتر عمقات كم زقات أما حبيرو سمزي كولومبيا بوحدو 111 كموتون كلهم 8 شعات دما قوسلهم كم زلو يقلصلو أب موداتا TBS TV نابا أير كابزو صول علت جميروك سابع زعلت ببورحو حدوش نايت خرطان فتنا غرسة زيناتات المدباتنا أب زمرس أخورنا عفريو النافن ومسيلو أبزي حزان زلنا ورحين حاسدما أب زيناتاتنا المدباتنا بفولي تخرط كنوريوز تحاسب أجندا كينات أب ملا حزبي بحفشة أب دكان سويد ما بفلا كبسحو الزخل بدل قسل نقص كلنا نزمل كتقينو كلهم أكلات نسلام دكان سيكسرحو يقبع زبلي خون نلو من هو احنا خافئنا تقيمنا نيهو امرحتنا لبونا لي مغوارم بتعم خافئنا تقيمنا نيهو لبونا كغور تويلم يقري ارتوا هيلم لون انت مليسام حاده خوينم همناترم عد سلام كغوروا تكون سلام يغوروا سلام ندعر لي غوروا جين وترزل الم حصان من اسي الحرر اي نبري ادولال سو يا بعلا تنغرغريا تمهلليا تعبد يا ولاد بقى عيدا ليانها بيا جزا عدها هبلت ولاد عيدا ايانها اني قنا صوينا اينيو هذله وني يغورلنا لبونا يغورلنا بسرو لو لبهم يمولسلنا سلا مدينة علم سلا ولاد لو لبهم يمولسو تاجر الزولاد عندك على بقية نوري تقراويتي نمتاي وقت من اسهي عندك علات لا وانت الحرارة يا نوريات نمتاي هتقال نمتاي تحرر نمتاي دولة الأويت نبر ولد العرب إذا عين قبلاي خزين قبلا صحين قبلا ده صحين قبلا بقى إزقاري هير لو لبنا أمي ملسهم إزقيان ولينا خزلة نركينا نزررينا عندها أهل ولد أني أويني على بخيل أزرر إلى حد الله ولاد خالدا ما يمقيح في أنها بقى دي ويلهم يسمعوها لبنا أبونا يدا متوير أي ويسمعوا على ما تبوم الأم يسمعنا يرأينا بقى
كنا نواريغي ولدن ولد نبالعي عد عباس نيرو عد مرعى عد عبيتي عد منسي نيرو عد مرعى عد تستاي نيرو عد طعام أنت عزقل ناوي هلو تهزبنا سلام يبلالو كبراتن كبرانن زيناتاتنا كتكتاتلو صناحكم يمسل نيرو مسترفو خالوت مدلوات بيس حبيركم ناصلحو سلام